سلام سنگت و دوستاں، مرچی ہستیں اورے ویلوگ انشاءاللہ ما جوڑ کنگا، او، دراگا ہیں۔ کمرو ڈنا پرویز ہستیں ایریا چاریں، جاگاں چاریں۔ ما و ہمشو وابا چہ پاد اتکگیں، نوں پرویز امام کاشاپی وچو۔ مرچی جنا ہے۔ مرچا، مرچی بنائے، بنائے، مشکل ہے، او، چی بھی۔ اے وجہ سے آپ ما در اتکگیں ہمشے، وتی روما چی۔ اور روگا ہے۔ گونے اسے نا مرا اور ہی میں سر حملہ بکن آؤ دے۔ نا، بس ما رویں انشاءاللہ۔ آپا ماندیانے ہمشے رویں دیما ہستیں، ہر چستے۔ حالات جائزہ بھی شمارا انشاءاللہ ما پیش داراں کنے۔ ہاں۔ تو پرویز امام کاشاپی مرچی ویلوگا گونیں گو میں خاصیں وجہ خاص و ناسیں۔ منت وار، منت وار۔ پرویز جان تو چی گوشگ لوٹے؟ من منت واراں چاروکانی۔ او۔ لائک او کمس گھنٹیانی۔ گھنٹی بٹن لازم، ہاں؟ لازم جنگی جان، لازم ہے۔ او نا؟ منت واراں چاروکانی۔ واقعی بھائی، واقعی۔ دیمتر انشاءاللہ شمارا گوشاں کر چاراں بے۔ اے وجہ پرویز امام کاشاپی۔ منت وار۔ اے ندارگ۔ اے تراپی اوراں۔ مرچی شمارا انشاءاللہ ما پیش داراں کنیں کہ چونیں موسم مزاج بقول احمد فرازیگا کہ اشی ان بارشوں سے دوستی اچھی نہیں فراز۔ پرویز، کچا تیرا مکان ہے، کچھ تو خیال رکھ۔ اے وجہ ندارگے۔ بیا روان کنے پرویز۔ دیمترا چاراں بے بھئی، ہمراہداری لک منت۔ اشی بھئی چھترے تلا، چھترا درکا یار، ولی مرا اورے لگی۔ او موبائل چارج ہم مان نے۔ پرویز چھتر پروشتا بلے۔ ہاں؟ تئی چھتر پروشتا ہوا پرویز؟ اڑے، ہاں؟ داری بندگ لوٹی۔ ملک وڑا داری بندی، ہاں؟ اورانی مزاج وجہ۔ بارش کے باوجود بھی جلتا رہا مکان میرا، آنسو بھی میرے دل کی آگ کو ٹھنڈا نہ کر سکے۔ اے وجہ پرویز امام کاشافی، کاشافی، تئی یار مچانی پوزیشن منا دوست نہ بوگا یار۔ اے مچی چو لٹو آڑ ترا توری گپتا تھا، تا داسی گپتا تھا، تا اے مچنگ چو شر سواں۔ یہ دیکھ مقصدی۔ ہاں۔ منی ڈیوٹی ٹیم منا دا کارا نہ الا۔ ہاں۔ گوشی دا گوڑا ہم دانا۔ گوڑا۔ ڈیوٹی آ بعد پدا منا تامبول نہ کنے، ہمارو چا ارباب منا کلاس دی بگی۔ ہاں۔ گوڑا پدا موڈ لگی چارے کنے۔ منی الا یامین تو گھر کتا۔ یامین گھر گوش نہ کتا ما۔ گوش نہ کتا، بلی اچو ٹیلا۔ ہاں۔ لمپش کپتے گوات۔ ہاں، ایرا کتا لمپشاں وجہ ہی۔ وجہ تراپی اورانی استیں مزاج سرپد بہ بے کہ جاگے گوارنت تو جاگے نگوارنت۔ او، بہرحال موسم ءَ وش کنا بلکہ۔ ہاں، اصل حال ہم دے مرچی اور وشیں۔ اور و اور زبردست پرویز امام کاشافی مرچی اور استیں مزاج بارا تو چی وشے؟ یار۔ ہاں؟ چو وش۔ یک ذہن شعر آئے گے۔ وہ شعر ہی تو شعر جنے ہو۔ برسات کے موسم تھا، میں گھر سے وپایا۔ واہ بھائی واہ۔ برسات کے موسم میں؟ برسات کا موسم تھا۔ او۔ میں گھر سے اٹھایا، بوتل میں ہاتھ رکھا۔ ابے واہ بھائی واہ۔ پرویز تو ایسی شاعری ہے بھائی۔ زبردست بھائی۔ یہ تو موسم ہے سرا گوشت۔ ہاں؟ برسات کے موسم بلوچی ہمیشہ کہ وامدار ہے یا بوتل ہے۔ وامدار ہے۔ واسطہ کم ہمیشہ بجاؤ نہ بدے۔ کو ہم یا؟ برسات کے موسم تھا چی اردو ایک شاعری۔ اچھا، اشی برسات کے موسم میں تنہائی کے عالم میں واہ۔ میں گھر سے نکل آیا، بوتل بھی اٹھا لایا۔ واہ، کیا بات ہے اشی استاد مجھے ٹکڑوں میں نہیں جینا ہے، مجھے حالات سے ٹکرانا ہے، واہ۔ مجھے قطرہ قطرہ نہیں پینا ہے۔ واہ۔ سارا میخانہ پلا دو یارو۔ واہ۔ جام سے جام ملا دو یارو۔ واہ یار۔ یہ تئی واسطہ ہے بلے، ہاں؟ یہ مننگ ہے۔ سخت تر مزہ دا۔ مزہ دا۔ واہ بھائی پرویز ہے بھائی۔ ہاں؟ واہ یار۔ اے پرویز امام کاشاپی ہمراہداریا۔ ما استیں ہمیشہ ترانے و چارانے کہ آپا کجا کجا جاگہ گپتگا۔ ہاں بھائی پرویز۔ ہاں، منت وتی وار۔ چترا دیر کن ٹیلگا کشی یار۔ نہ، بگر چترا چنا۔ اور۔ ہاں۔ ایشیا چون بی؟ ایشیا چون بی؟ مارا ڈسٹرب۔ مارا ڈسٹرب کو۔ ماشاءاللہ استاد، دیم نظارگا کمو پیش دارا ہے۔ چیا؟ یا اور آپ ماشاءاللہ بچا۔ او۔ سنگتاں، یہ آپ میں کرا جمع ہے۔ او۔ واقعی۔ برے رواں کا وڑا تو دیما آپ پیش دار۔ گڑا اے آپ ترا کشگی ہے نو۔ باندا؟ میں نے مرچی کشی۔ او ہاں۔ بھئی پرویز امام کاشافی وجہ اشے تو بلا جتگے کڈے۔ خاص مہم واسطہ من گپے گوشگ لوٹاں۔ او بارے۔ مہم جان، نہ تو اے بلوکا میگا چارے نے۔ او، او۔ یا آپ جمع ایشا من درستا وایا پرجنا کاشیا۔ او نا؟ یا او پدا آفیس والا کے بھائی ادھر گوڑا پانی ہے، ارباب آئے گا، یہ آئے گا۔ او نا؟ یہ سجا ترا کنگی ہے۔ اے وجہ پرویز امام۔ بس، برحال پرویز امام کاشافی او واہگا کہ ہمیں شعر بی بی، بلے شعر استے روبائے بیت کہ برسات کے موسم میں۔